আলহামদুলিল্লাহ আলহামদুলিল্লাহ নাহমাদুহু ওয়া نستাইনুহু ওয়া نستাগফিরুহু ওয়া নুমিনু বিহি ওয়া নাতাওয়াক্কালু আলাইহি ওয়া নাউযু বিল্লাহি মিন শুরুরি আনফুসিনা ওয়া মিন সাইয়্যাতি আমালিনা মান ইয়াহদিহিল্লাহু ফালা মুযিল্লা লাহু ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وبين يدي الساعة من يطع الرسول فقد أطاع الله قال الله تعالى في الكلام المجيد بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياتنا زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون وقال النبي صلى الله تعالى عليه وسلم الله الله في أصحابي لا تتخذوهم غرضا من بعدي إلى آخر الحديث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا تقبل منا إنك أنت السميع العليم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بے شمار تعریف و تحمید حمد و ثنا شکر و سپاس حضرت اللہ جل شان و اسکن اللہ تعالیٰ سنے و تعریف و پتہ درود سلام بر حضرت خیر الانام صلی اللہ علیہ وسلم پہ اللہ تعالیٰ سندین احکامن تو پیغمبر علیہ الصلات والسلام سندین احکامن اندر چھو اللہ تعالیٰ اک چیز اک بزرگ کے بزرگ ہستی مقرر آمس کرن چنانچہ اللہ تعالیٰ کور کائنات من ساری کھت بہترین ہستیو من سارن تم گئی نبی تو رسول نبیو من سارن بہترین شخص تم گئی رسول رسول تم آئی نبی تو رسول تہند تعداد کی اک لچھ ژوہ ساس کی ونن اک زٕ لچھ ژوہ ساس یتھ من ترے ہتھ تہٕ ترواہ رسول تہِ آیہِ چنانچہ نبی تو رسولس فرق ساری نبی چھن رسول کیں ساری رسول چھ نبی مگر ساری نبی ہیکن رسول ایسیت کیں رسول گئی تم شخص تم بزرگ ہستی یمن کتاب تی دن آئی یمن کتاب دن آئی تم گئی رسول ات پیٹ گوڑنیوک رسول چھ حضرت نوح علیہ الصلات والسلام حضرت آدم چھ گوڑنیوک نبی مگر رسول چھن حضرت آدم علیہ السلام کیں اتھے پٹھن چھ واریا مقرر اللہ تعالیٰ ہن کائنات من برگزید ہستی کرمس یمو من سارے سارن کرن وول یمو نبیو تو رسولن پنس تہ انہن اک برگزید ہستیا
اکھ شخصیت سہ گئی حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم ذات مبارک اس تمام نبین تو رسولن ہن سردار عالمین اجمینن ہن سردار حضرت محمد عربی علیہ السلام آو سارن چنانچہ یل بہترین سارے لج یمن پیغمبرن کس آسی یم پت پت پکن ول اڑن اس پنن پنن یار پنن پنن دوس یل سنس تو قیامت تان یون ولس آخری پیغمبر علیہ الصلوۃ والسلام سن سندین یارن ہن سارے لج تی سارے کر پانے حضرت رب العالمین اور سارے گئی کتیا یم پنن ایسی نہ تم بنے جنت حقدار کتیا تم یم پنن ایسی تس مگر بنے جہنم حقدار مثال چوبو طالب سن مثال چوبو لہب سن یم پنن اشناو تو رشتہ دار آسن پتہ تی توگن اللہ تعالی ہن کورن تہن انتخاب نبی رحمتن علیہ السلام ہندین یارن اندر نبی سندین یارن مز قسمت خوش قسمتی تمہ صحابہ کبار رضوان اللہ علیہ مجمعین یمو من یس رب العالمین ایمان اون حبشک بلال ان ایمان رومک صہیبن ان ایمان فارسک سلمان ان ایمان تم بنے نبی سن جان سار انتخاب کیا کر اللہ تعالی ہن ابو ذر گفاری رضی اللہ سن کر انتخاب یل انتخاب کرن تو سعد بن معاذ سن کر انتخاب یل انتخاب کرن تیلی کرن عبد الرحمن بن عوف رضی اللہ سن انتخاب یل انتخاب کرن خطاب سن نیچو حضرت سیدنا عمر بن الخطاب رضی اللہ تعالی فاروق سن القاب و آو یل خطاب کرن تو عثمان غنی سن کر انتخاب غرض انتخاب اللہ تعالیٰ سندس ٹھٹھ سندس یار سن انتخاب کرن ول تیل بنو ابو کہافہ سند نیچو حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ کہافہ سند نیچو حضرت صدیق اکبر رضی اللہ نبی سن یار بہرحال ات پٹھ تمام پیغمبرن سردار اتھے پٹھ سون اعتقاد سون ایمان سنس کرہن مازس لکھت نبی رحمتن صلی اللہ علیہ وسلم پتہ سری پیغمبر برگزید مگر زیوٹ پر پیغمبر سردار تمام محمد عربی علیہ السلام اتھے پٹھ نبین رسولن پتہ ساری کھوت برگزید امت نبی سن امت امتن من تیل سارے کر اللہ تعالی ہن کرن سارے سکر نبی سنن یارن ہن جان سارن ہن سارے تم گئی صحابہ کبار رضوان اللہ علیہ مجمعینن صحابن سارے کرن صحابن من کرن سارے حضرت اللہ تعالی ہن جتن وشب جتن شرف جتن شرف عزت بخشن حضرت ابو بکر صدیقس رضی اللہ تعالی عنہس نبی سنس یارس نبی سنس جان سارس قبر ہندس یارس حشر کس یارس گار کس یارس دنیا کس یارس آخرت کس یارس تمو من کرن سارے حضرت صدیق اکبر رضی اللہ مکمل تفصیل بوزیو تو صدیق اکبر سندس رضی اللہ سندس کیسٹس اندر مگر یتن میون موضوع نبی سندین یارن تو جان سارن تم گئی صحابن ہز عظمت عظمتی صحابہ کبار رضوان اللہ علیہ مجمعین صحابہ کبار سر اللہ تعالی ہن یمن اللہ تعالی فرماون یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم لقد رضی اللہ لقد رضي الله عن المؤمنين يا رسول الله صلى الله تعالى عليه وسلم تمام پروردگار کریم چی بیان کرن پروردگار سب دیو یمن مومنن راضی چانین یارن راضی چانین صحابہ کبارن راضی یمو سمو نقطہ سے ایمانن میانی محبوب علیہ السلام لقد رضي الله یمن گو راضی حضرت اللہ جل شانہ از برہانہ اتھے پٹھ پروردگار فرماون ام سپارے اندر فرماون رب العالمین رضی اللہ عنہ وردو عنہ ذالک لمن خشی ربہ
میانہ محبوب علیہ الصلات والسلام اعلان کرو آج گا پھیلان اے صحابہ کی بارن عظمت نزان والا بوز رب فرماول رضی اللہ عنہ وردو عنہ ذالک لمن خشی ربا یمن پروردگار رضی یم پروردگار کریمس رضی صحابہ کی بارن عظمت وچھو پیغمبر علیہ الصلات والسلام تم سات نبی اس ایمان انل یم سات نبی اس پن ناشنا چن مانل نبی اس پن رشتہ دار چن مانل نبی اس مکہ چن مانل خدا تعالی سن عظمت اجری حبشک بلال چ مانن امیہ بن خلف سن غلامی اندر آسل امیہ بن خلف سن جب تچن مگر پیغمبر علیہ السلام ایمان انن وول حبشک بلال تچ سکہ پیٹ کھکر تی کھیون اے بلال حبشی تراو پیغمبر تراون نبی مگر خدائے سن عظمت اجری ان الذین قالوا ربنا اللہ تم مست کام اے مکیو لوکو مکیو مشرکو ماز کریو بیریان پھل پھل کریو مینس مازس مگر بلال دم دوک زہت محمد عربی علیہ السلام اور صحاب سن عظمت وچو معزین رسول بنیو صلی اللہ علیہ وسلم نبی رحمت علیہ السلام بنو پنن بین خانے کعب کس چھتس پیٹ کھولوک بلال خاص کعب کس چھتس پیٹ بانک ردا بلال حبشی رضی اللہ مسجد نویس منز کرک بلال حبشی اس اے بلال کر سا بانگ ادا یہ بلال کی عظمت تھی یہ صحابہ کی عظمت تھی اے میانا دوستو بے چون چرا ایمان انن وول حضرت علی مرتضی رضی اللہ تم سات ایمان انل یم سات مکوک کا رئیس ایمان انل مکوک پنن کا ایمان چننل سوائے خدیجت الکبرا رضی اللہ تعالیٰ نا بے کا ایمان ان وول چن نظر گزل ام سات چو تم ایمان انمت یس نبی پاک علیہ السلام بے چون چرا ونل لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدیق اکبر رضی اللہ بے چون چرا ایمان انن یار من عثمان غنی رضی اللہ پتر دہتی دیوان مرسوانگن دہتی دیوان مگر عثمان غنی رضی اللہ یس بے چون چرا صدیق اکبر سنس وننس پیٹل محمد عربی علیہ السلام اسمان وچو سعد بن زید رضی اللہ خطاب سن زامت لڑکے عمر فاروق سن بیم صاحب آسل پیغمبر علیہ السلام اس تم سات مانل یم سات نے خطاب سن نچو عمر فاروق توتانی مانن متعل پنی خاندارن عمر فاروق سنز بینی فاطمہ بنت خطاب رضی اللہ عنہا تو پن خاندار حضرت سعد بن زید ایمان نبی رحمت علیہ السلام کن پہاڑی پٹھ چیلان کرن یا ایہا الناس قولو لا الہ الا اللہ تفلحو کامیابی چھو رستگری توحید سندر رسالت مان سندر کامیابی اور یہ کئی مون صحابہ مون حضرت علی رضی اللہ عنہ مون حبشک بلالن مون صدیق اکبرن مون عمر فاروق رضی اللہ عنہ مون وہ صحابوں نے ایمان بیچون چرا اگرچہ عمر فاروق رضی اللہ روی زمین اس پر شتویم یا ستویم نفر فرد چو یم ایمانو ایمانک تقاض گو مکس دور سندر عبادت خاطر کنی گنجائش جائن بہن خاطر کنی حضرت زید بن ارکم رضی اللہ دار ارکم پیش گسن حضرت زید رضی اللہ تعالیٰ دپن ارکم سن نچو دپن یا رسول اللہ سم تہن بیٹھال بنی محمد عربی علیہ السلام سن بیٹھک بنی ارکم سن گر یا رسول اللہ یہ اس دور کا واقعہ ہے ان دو مکس من خدا ماننو اس گنا ان دو مکس من رسالت مانی اس گنا ان دو مکس من پھلیس کرن مکس من دہش دیون مکس من
جانہ عزیز شہید کرن یہ وچو سمیا دد صب شیت وری عمر شریف آسن مکہ مشرق یون اے دد تراون نبی مگر نبی تراون چھن مانن دد کی سمیا قربان گسن رسول کریم علیہ السلام سمیا سن کھاوت قربان گسن حضرت یاسر قربان گسن حضرت عمار گسن قربان سوری علی سن خاندان قربان گسن یہ صحابہ کا مقام تھا صحابن ہن عظمت نزان والیو نبی رحمت علیہ السلام فرماون اگر بال احدس برابر تھی تو سن تو چین دیو درائی حضرت اللہ خارات صدقات تم پت ویتو نبی رحمت علیہ السلام سنس خشخاش دانس برابر نبی سن صحابن اشاریہ خشخاش دانس برابر ثواب تیو حاصل اگر تی پہاڑن برابر تی سن چین دیو زکات یہ صحابہ تھا یمن جنت سرٹیفکیٹ دس خدائن یمن جنت سرٹیفکیٹ دس اللہ تعالیٰ ہن تو محمد عربی علیہ السلام یمو صحابہ مستی کر ربن سارے نبی ان سارے بنائن گنڈک ساری کھوت نبی اس پت تمام امتن پت پیغمبرن پت نبی ان پت برگزید شخصیت سگو حضرت ابو بکر صدیق رضی اللہ دویم برگزید شخصیت حضرت عمر فاروق رضی اللہ تریم برگزید شخصیت حضرت عثمان غنی رضی اللہ ذنورین رضی اللہ تری سوریم برگزید شخص حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ ام پت دہ یاری بہشتی تم پت تم صحاب یم دہ یار بشتین اندر گو نبی دس پت دس فضیلت رسول رحمت علیہ السلام بدری صحابن حنین کن صحابن تمن مجاہدن تو غازین یمو جان عزیز کر چھپی محمد عربی علیہ السلام سند خاطر تو خدا سند رضا خاطر کور قربان میا مسلمان دوستو جوان اور فرماون رب العالمین فرماون یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اے میانی ٹاٹھا اے میانی بزرگ اے میانی ٹاٹھ پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم خیال کریو رب العالمین فرماون اولائک ہم الراشدون صحاب گئی تم یمن رشد ہدایت پائی کر فضلا من اللہ و نعمتا واللہ علیم حکیم یمے لوک چھ پروردگار سنی فضل نعمت کل ہدایت یافت رب چھ خوب زانن وال تہ حکمت وال الذین آمنوا وتطمئن قلوبهم یذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب یین لوک یم گئی تم بھائی ایمان صحاب کبار یمن دل چھ مطمئن یم پروردگار سنس ذکرس پیٹ مطمئن الا بذکر اللہ تطمئن القلوب خدا سن ذکر سچ یمن یین ساری جان مقدس یین دل مقدس اطمینان سندر رب فرماون اے میانو مسلمان دوستو اے میانو بزرگو پروردگار کریم فرماون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رضی اللہ ورضوا عنہ ذلک لمن خشی ربا نانی محبوب یمن چھ رضی حضرت اللہ جل شانہ واز برہانہ یمن خدا رضی بہ یمن رضی یم چھ میانہ محبوبس یار یم چھ جان سار یم چھ فدوی یم چھ تم انسان تم یار تم جان باز یمو محمد عربی علیہ السلام اس پت پت سٹھا غم خری تو جست خری تج مگر دوکھ تو دگئی کرکھ نہ تہ کیا ون بہ حدیث وارکس مزا اخ دو گو ودا حضور علیہ السلام درائی دروازس مسجد نبی مز گئی داخل نماز پڑھنے سی پٹ دشنس دست مبارکس پھکس پیٹھ حضرت صدیق اکبر رضی اللہ سنس کندے مبارکس پیٹھ دست پاک تھیت کھور دست مبارک فاروق اعظم سنس رضی اللہ تعالی سنس دست پھکس پیٹھ تھیت یہ پہ درائی ات پہ آپ تارکو منزون چ نیران زون سبحان اللہ ات پہ زون نیری محمد عربی علیہ السلام یہ پہ زون نمو تارکو تل یا عبر تل آفتاب نیران اتھے پہ وہ صحابو نبی رحمت علیہ السلام درو
پنی حجر خاص من صحاب یار عمر فاروق صدیق اکبر دشنین صدیق اکبر رضی اللہ خورین فاروق اعظم رضی اللہ خوری تو دشنین دے بیت ام پت اتھے پیٹ درائی نبی رحمت علیہ السلام فرمو اے لوکا اے میانیو یارو اے میانیو دوستو تائی ون با خوش خبری آکن اے میانیو یارو تائی چوا پتا جبریل امین علیہ السلام آم جبریل آم یتھے پٹ خوش اس نظر گسان عرض کرو کیا حد وجہ فرموک وی ونیام جبریل امکن استل ونم صحابن کر خوش خبری اتا دبک یل قیامت دو واتی ات پٹ تو نبی ونکس وچن چون نیرل دشنین صدیق کورین عمر اتھے پٹ نیری قیامت سندر یل قبر مز نیرل نبی رحمت علیہ السلام یمائی زیارت نیرل دشنین صدیق کورین فارو رضی اللہ عنہ ورضوان ذالک لمن خشی ربا یہ عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یم سات ایمان انن طبقات سندر ابن عباس روایت کرن یل عمر فاروق اسلام کر قبول جبریل گو نازل یلو گن یا محمد علیہ السلام لقد استبشر آل السماء بالاسلام عمر آسمان والی ملائک چھ عمر فاروق سنس اسلام اس پٹ سبحان اللہ کوتا کمزور اس نبی رحمت علیہ السلام ایک دو دائر بیت نبی دراو خطاب سننے چو فاروق اعظم کفرس اندر بے عمر بن حشام ام سن مام ابو جہل نبی فرمو خدایا کرخنا ما رب العالمین کرخنا میں عمرو مز آخ عمرہ عمر فاروق دیہنا میانی جولی من چونس اسلام از گچے فوقی سبحان اللہ مسلمان اس نے با کت کرن کی یوں تو دہشت مکہ سندر ابن ہجری اسکلانی رحمت اللہ علیہ ونان وکان اندل ما بس شدیدن علی المسلمین ثم اسلم وکان اسلامه فتن علی المسلمین عمر فاروق نوٹ اس نے سیدی سیود کھول کر ہے ون عبادت مسلمان کرن یوتا عمر فاروق و ذریع خدا ان اسلام اس فتح کراتا وچھو یہ صحابہ نظمت بکیا ون تی صحابہ کے بار نظمت یہ گو ساسن واریا ٹائم تی بنا بیان کر بھی انشاءاللہ وقتن پا وقتن صحابہ نے اندی سیرت سندری پن مختلف پرت کہیں سی صحابہ نظمت سیرت بیان کرنے مگر ون کے سمیں جرنل سارنی صحابہ نظمت بیان کرون مقصر حاصل تمام دنیا لوک آسن تم ونان لوگی سون موج یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سون مول از لوگی صدیق اکبر رضی اللہ ونان میون مول فدا ابو ذر غفاری میون مول موج فدا تمام ولی تمام اولیاء تمام صحابہ کبار تمام کائنات کائناتک پادشاہ ایسن کائناتک ولی ایسن نماز ایسن جنتی ایسن مسلمان ایسن ایمان والی ایسن نماز ایسن ولی ایسن شیخ عبدالقادر جیلی علیہ رحمہ ایسن شیخ باودین نقشبندی علیہ رحمہ ایسن علامہ تیمیہ ایسن امام زہیر ایسن امام زین الدین ولی ایسن بڑ بڑ امام ایسن امام ابو حنیف علیہ رحمہ ایسن احمد بن حنبل علیہ رحمہ امام شافی علیہ رحمہ ایسن امام مالک رحمہ اللہ ایسن امام اوزائی ایسن امام اخی ایسن ولی ایسن قطب ایسن عبدال ایسن مگر ساری چونل فدا کا ابی و امی یا رسول اللہ تمام انن آشی و ایلال میون مول موج از فدا میانی چشم فدا میون مول موج لگنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس ایمان سون تواریخ سی ونن پرکاو سی ونن پرکا صاحب بنائے سی ون مگر صحابن عظمت وچو اخ صحاب ایک بار آک وچو اہد کس میدان سندر تیر لائن وول یم اس نبی رحمت علیہ السلام ونن پیداک ابی و امی یا سید ابن ابی وکاس
صحب بن وکاسا چوندیا محمد عربین مول تو موج سبحان اللہ صحابن عظمت نبی رحمت علیہ السلام ونن اکس صحابس اے صحاب اے صحب بن وکاس چوندیا زو محمد عربی سن مول تو ماج فدا کو بھی چون میا مول تو موج اے صحب بن وکاسا یہ صحابہ کی عظمت تھی یمس نبی رحمت علیہ السلام سن مول موج پان فرمائے قربان گست یہ صحابہ تھے استعابس اندر چواقع اصابی رسول صلی اللہ علیہ وسلم سن دلن ہن انتخاب چھ خدائن پان کورمت بودوار محدث بودوار ولی استعابس اندر حافظ ابن عبدالبر رحمت اللہ بیان کرن ان اللہ نظر فی قلوب العباد ربن ترو تمام بندن دلن پیٹھ نظر فوجد قلب محمد خیر قلوب العباد محمد عربی علیہ السلام سن دل مقدس لوب خدائن ساری بندو کھوت بہترین دل گو ٹھیک اور چنن نبی رحمت علیہ السلام سن لپا فاستفاہو وباسو برسالتی قلوب اصحاب محمد علیہ السلام فوجد قلب محمد علیہ السلام خیر قلوب العباد فاستفاہ وبعثہ برسالتی قلوب اصحاب محمد علیہ السلام فرماوان یہ محدث عبدالبر علیہ رحمہ فرمان اللہ تعالیٰ انترو تمام بندن دلن نظر آتمن سنن سارے کرن محمد عربی علیہ السلام سن دل مقدس تمام بندن ہنن دلن پر بہتر تو کرن رسالت پر سرفراز بنون آخری نس نبی رحمت علیہ السلام آخری پیغمبر پت کر خدائن تمام دلن پیٹ بے نظر نظر سنی کرن ام پت سرن محمد عربی علیہ السلام سن صحاب تین دل مقدس ساری کھوت بہتر وزراء پنبیہ یقاتلون علی دینی ام پت کرن پنس محبوب محمد عربی علیہ السلام سن وزیرن تو ساتھین پیٹھ کرن تم بنائین صحاب سرفراز یم دین اسلام کے سربلندی خاطر یمو کل سٹن منظور کر مگر اسلام سربلندی دتک پدر تھا یو چو عمر ابن جمو رضی اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میاز مومن نیچی پنن یچ ناتوان یوس ناتوان ذرا امس اس لنجر پہن نیچو دوپس مگستور عمر ابن جمو رضی اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم می نیچی ونن ناتوان ہیکن گسید جاد اصل می دیو اجازت بچس لنگ لنگ کرن کرنی لنگ لنگ کرن کرنی جنتس منز داخل گسن یسان سبحان اللہ عمر ابن جمو رضی اللہ سن اقتداد یہ صحابہ کا مقام تھا عظمت صحابہ چو رب فرمامن میانی محبوب علیہ السلام انما المؤمنون الذین اذا ذکر اللہ یم چھ تم مومن یمن بروٹ کئی رب سن ذکر کرنے ول یم چھ تم صحابہ کبار وجلت قلوبہم یہن دل چھ مائل گژھان یہن دل چھ نرمان وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُنَا زَادَتْهُمْ إِيمَانًا یلی آیت خدا اسن پروٹ کئی پڑھو یلی قرآن پڑھنی یلی قرآن اک سمجھی یلی قرآن مقدس من صحابن پروٹ کئی وانی اے میانی محبوب علیہ السلام زادتهم ایمانا یلی اس ایمان اس چھ زیادتی گا تھا صحابن عظمت چھنا کی توی کیا ونا صحابن عظمت توی کیا رفیز پتھر بناوان توی کیا رفیزن ان پر صحابن انکار کران صحابن انکار کس کری یمس نبی رحمت علیہ السلام فرمو یمس صحابن نسبت بگز یمس صحابن نس معمولی چیز اس نسبت بگز تم کر بگز محمد عربی علیہ السلام
اللہ اللہ فی اصحابی لا تتخذوم غرضم من بعدی فمن احبم فبی بوگی آب گزوم ومن اب گزوم فبی بوگی آب گزوم. اے میانیو دوستو اے میانیو امتیو صحابن ویسیو برو بل ونن صحابن ززمت زنیو صحابن پہچان ونیو یمن صحابن سید بوگز تمن نبی سید بوگز یمن محبت کرن تم کرن یم صحابن یارن میانین محبت کرن تمو کر محبت محمد عربی علیہ السلام رب فرماون والا ربیم یتوکلون تمو توکل کورمت ذات پاک حضرت اللہ جل شانو سن توقع کر تمو کر توکل اللہ تعالیٰ سکن. یہ صحابہ کا مقام تھا یہ صحابہ کی عظمت تھی. بکیاوان توی حضرت سید رضی اللہ سن قیادت لشکر ووترا کسندر شیر ساس لشکر اور ایتی ووت بتی آب آب ووت سمندر اپور چھتارون فاروق اعظم رضی اللہ سن خلافت کو واقع خلافت وز ایم پت چھ اپور تارون قدلی چھنے ایم پت ووت حضرت سیدن کر تقریر رضی اللہ دبی کے صحابی کی بارو تو کیا چھو سوچن اچھو پیغمبر علیہ السلام سن یار پریو خدای سنناو ایم پت تیر کلمات پرن پرن آبس پھرش ایم پت تیر دریاوس من سودوی مگر اب لوگ پلے کی پارنی زلان بنایا آکھ کس کرک تھاپ سلمان فارسی رضی اللہ تعالی عنہ اس یہاں زن فرماون زن اس تت پر صحاب سمندر استرن اتن سیت اتر لئیت گویا زن اس باب کے روشن من چکر کرا سبحان اللہ عظمت صحاب پرن کیا اس نستعین باللہ ونتوکل علیہ حسبنا اللہ ونعم الوکیل واللہ لینصرن اللہ ولیظہرن دینہ ینعر من عدوہ ولا قوة الا باللہ العلی العظیم سبحان اللہ خدایس مدد خدایس پر توکل خدائی کافی خدائی مدد کرن وول پتت بروٹتی سوچ محافظ یہ ونن ونن تیر یم کرمات ترن ترن تیر سری اور ساب دریا کو پار کی اکی صحابس گو پیال بہت بٹس پیٹ ویٹس پیوس یاد پیال کیا جگو میں مینس دلس مزما کا نخس خدای سنجس رزہس مگر اوس نامت کی سمندر کی لہر آ گئی اس نے اس کا پیالہ بھی سامنے لا کر دے دیا سبحان اللہ صحابن زازمت عقبہ بن نافع رضی اللہ امریکہ کین گنین جنگلن اندر اسلامی لشکر چھاوئی بناونج فوصل کرن کون آج کا سپر پاور تاغوتی طاقت امریکہ تیت چھاوئی بناون نبی رحمت علیہ السلام سن یار ات چھاوئی بناون گسا امریکہ کین جنگلن اندر افریقہ کین جنگلن اندر گسان جنوبی افریقہ سندر ایم پت گسان اچ زب اچ با بڑ بار جنگل یک زبان ہے کہ صحابہ کے بار بلند آواز کرا یمی لگ ونی صحابہ کے بار ایوہ الاشرات السبا نحن اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرجو فإنا نازلون وجدنا عباد قتلنا اے جنگل کیو درندو اچھ رسول رحمت علیہ السلام سن صحاب اچھو یہ زمین جنگل ضرورت لہذا قبل اس کے کہ تو خلافی کاروائی کرنے تو کریو پھٹو پھٹ جنگل کھلی اچھ چھاوئی بناوئی اسلامی چھاوئی نیتی اگر امی پت اعلان پت تو کانز کہ نظر گئیو بلکہ تو ہی بے دریک قتل کرنے لہذا ترائیو یل نحن اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ صحابہ کا مقام تھا یہ جو صحابہ ایک بارنہ مقام اچھ ساری صحابن پر ایمان
لکٹن بڑن پہ ایمان دویار پیشتن پہ ایمان یم پیغمبر علیہ السلام پوچھ چشمو ایمان ان سو گو جنت از داخل کوئی غلطی نہیں کوئی مغفرت نہیں کوئی مغفرت میں کوئی شک کی گنجائش نہیں اللہ تعالیٰ کور تمن مغفرت ربن دس تمن بشارت تمن دل اللہ تعالیٰ جنت تمن دس سرٹیفکیٹ محمد عربی علیہ السلام مولیا نارائن تشونی یارن لگا پری تشونی یارن لگا پری اصحاب سری سن سردار رحمت بے حد سوزنک بری اصحاب سری سن سردار دین اس لامس تین زیاری تمنی ناو پیو مذہب دار کلمہ توحید ادگو جاری اصحاب سری سن سردار سری زانو مقبول بری اہل بیت مہاجر بے انصار مشہور تنزی برکرداری اصحاب سری سن سردار الحمد للہ اچار یاری پچسا ات پے سون اقرار امہ پچ سجم بدت خاری اصحاب سری سن سردار صبح کی وقت کرت بے داری ناچھی لایا پان گفار انورس رحمت ومیدواری اصحاب سری سن سردار یہ صحابہ کا مقام تھا صحابہ مقام اس صحابہ اس مقام اس کیا مانو مشہور صحابی جابر رضی اللہ سن باب صاحب حدیث وارکس مند آو یل حضرت جابر رضی اللہ شہید چھ گژھان یل باش جابر شہید گو ام پت چھ تاپ تترا سندر تیوت تاپ ارق پھری پھری سارنی وسان حضرت جابر سن مشہور صحابی حضرت جابر رضی اللہ سن باب صاحب فرمان حدیث وارکس مند فرمو رسول رحمت علیہ الصلات والسلام یل ام سن جنازہ ون تمام صحابہ کبار وچن یتن جنازہ آو تھاون تتن ٹھنڈی تو ہوا چلین سبحان اللہ تاپک تتر سر سے پھری پھری عرق وسن جنازہ آو تھاون جابر سنس باب صاحب سن سبحان اللہ بدری صحابہ حضرت عبداللہ بن عمرو رضی اللہ تعالی عنہ حضرت عبداللہ بن عمرو بن حرام السلمی خزرجی شہید احد بدری صاحب ابو جابر کنیت جابر سن مول یلی ان جنازہ تھاون حضور علیہ السلام سوارز کن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ای ونی وز یہ کیا ٹھنڈی تو چلن یہ کیا وجہ یہ جس جنازہ چھو چھاتک پر ٹھنڈی چلن
حضور علیہ السلام فرمان صحابی کی بارو یہ صحاب سی تر مگر ام سنس جنادس عرش کیو ملکو رحمت کیو ملکو پنو پکو سی سائے کورمت فرمو رسول رحمت علیہ السلام خدائن کور شہادت پت رو برو امس صحابس سی سیود کلام خدائن کور شہادت پت فرشتن ات کرنو نا سائے ٹھنڈی اس سارسی گرم اپر ٹھنڈی فرموک اک گو یہ بی بید شہادت کور خدائن سید سیود رو برو بید شہادت امس صحابس سید سیود کلام صحاب سن مقام سبحان اللہ عمر ابن جمع رضی اللہ سے آو یہ لونگ لونگ کرن صحابی میں ذکر بہ کر یہ شخص آو اکسی قبر من دفن کرنے ات مز عہد سن آج بھی دیکھو عہد کے میدان میں وہ قبریں خاص چھوٹی چھوٹی دکھائی لکٹ لکٹ کہیں بڑ ترن تربت چھکن بڑ بڑ بج بج پیر چھکن نبی رحمت علیہ السلام حتا اگر تربت شبھے اگر مزار شبھے اگر قبر شبھے اگر بوڑ آستان شبھے تیل شبھے محمد عربی سنن صلی اللہ علیہ وسلم سنن یارن یمو چھل کرنو پنس پانس محمد عربی علیہ السلام سنن یم چھو صحابن ہن مقام صحابن ہن عظمت رسول رحمت علیہ الصلات والسلام ہن یار وچھو حضرت سعد بن معاذ اس کیا چھو ونان شہید کھندک نبی رحمت علیہ السلام فرمان احتزل عرش الرحمن یہ سعد بن معاذ یم سنی شہادت سے خدا سن عرش جمیو اس کی شہادت سے سعد بن معاذ کی شہادت سے خدا کا عرش جم گیا وچھو واقع کیا گئی وچھو کم واقعات یمن صحابی کی بارن ہن کوتا حال یمن صحابن ہن کوتا قربانی دس رسول کریم صلی اللہ علیہ وسلم سرو یمو یارو نتیجہ درائی یم عظمت تھو اللہ تعالیٰ قیامت تائیں بلند یہ صحابہ آسی چاہے سو امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ امیر معاویہ رضی اللہ قاتب وحی قاتب وحی اس نبی سن وحی اس لکھن امیر معاویہ رضی اللہ عثمان غنی رضی اللہ نبی سن زکوری گوڑے آخ پت یل گزرے پت بیاخ نکاس رسول کریم صلی اللہ علیہ وسلم ساکھ کوری خدیجہ سن پنی خدیجہ جن شکمی مبارک چ زکوری آس نبی رحمت علیہ السلام سنس یارس عثمان غنی اس نکاس فرموس اے عثمان یل سات گوڑنش دویم نکاح تی دویم کور تی گزرے عثمان غنی اس غم زد پٹ نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم اے عثمان سے کیا جی غم زد مے ہز اس رشتہ تہ سیت یہ مکلیو فرموس اگر ژتجی کوری آسین تم دمہائے بہ ژے نکاس عثمان اخ مرہ بیاکھ دمہائے بیاکھ مرہ بیاکھ کرہائے نکاس اگر ژتجی 40 بیٹیاں ہوتی محمد عربی علیہ السلام ان ساری بیٹیوں کو صرف عثمان کے نکاح میں دیتا اے عثمان استبرا ونن والا اے معاویہ استبرا ونن والا اے صحابی کی بارن سن عظمت نزانن والا گوڑ پہچان صحاب گوڑ ہچ صحاب کم گئی صحابو سچ دین زند روسمت صحابو سچ اسلام زند گومت صحابو سچ اسلام مشن صاحب یری گومت یہ سون عقید تم جنت سرٹیفکیٹ تمو سارنی اللہ تعالی رضی سپدیوم عثمان غنی اک دہ بیت رسول رحمت علیہ السلام تشریف فرما ابو بکر صدیق آو تم رد تھے پٹ پائے مبارک پٹھوس ذرا رانی پٹھوس ہور پائے یہ جامع مقدس ووتمت ساری صحابہ آئی حضرت علی رضی اللہ حضرت فاروق اعظم آو ساری صحابہ آئی مگر یل عثمان آو نبیس گئی حیا نبیس گو شرم تمو ووٹ پن پائے مبارک پات عرض کورک یا رسول یہ صحابہ آئی تہ رد ات من عثمان آو تو تہ گو حیا فرمو گچھم نا تم سن حیا یم سن حیا جبریل امینس تہ گچ یم سن حیا خدایس تہ گچ تم سن حیا عثمان سن حیا کیاز گچ نہ محمد عربی علیہ السلام یہ صحابہ کا مقام تھا یہ صحابہ کی بارن دانشوری یہ صحابہ کی بارن تھدر تو بجر یمن محمد عربی علیہ السلام وسلام سن تمن جان سارن یمن صحابہ کی بار ونن لکٹ اس کا بوڑ اس کا صدیق اکبر رضی اللہ اول یار نبی رحمت علیہ السلام پڑ بکر صدیق رضی اللہ تعالیٰ تشریف فرما
اب اگر صدیق آئے نماز آخری ٹائمس من صدیق اکبر رضی اللہ نماز پرناون نبی رحمتہ واپس نماز پرنی صدیق اکبر ہٹ پات تم وت بن تی پرنو نماز فرمو صدیق سی پرنو نماز سدہ نماز پجی نبی رحمت علیہ السلام صدیق اکبر پت کئی امام نماز بنو نبی رحمت علیہ السلام صدیق سن خلافت چ پذر عمر سن خلافت چ پذر عثمان سن خلافت چ پذر علی رضی اللہ سن خلافت چ پذر صحابن سن خلافت چ پذر عمر باقی صحابن عظمت چ پذر کیازی یم اشن کان فرق صحابن نس عظمت اس من نبی رحمتو پرج پانے گڈنک یار دویم یار تریم یار سوریم یار ات پٹ نبیو دس درجہ سون عظمت سون درجہ تش رسول کریم صلی اللہ علیہ وسلم یارن تھی یہ وچھو حضرت سفینہ وچھو حضرت سفینہ کیا چھو ونن یمس جنگلس من وات رو سفینہ رو جنگلس من وات ونچن وات ایوان مگر اتی ون یا رب العالمین اے میان پاک پروردگار کریما وات رو ونچن وات اتی ون کپر چھو گژھن بالکل چھن ایوان اتی کی کوت چھو گژھن کپر چھو گژھن یتی چھن سفینہ پتا سبحان اللہ ات من سفینہ بیت ام پتا اک پادر ساک اک سہ گو نمودار یا بل حارث انا مولا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اک شیر ببر گو نمودار نبی سنس یارس بروٹ کن ام پت دپنس بچس نبی سن یار نبی سن صحاب یہ بوزت سہ بیٹھ پتھر سہ لوگ نکس سیت نک فتاتا رس ہو پت دن کل چکو سہن صحابہ رسول صلی اللہ علیہ وسلم کھت ام سی نبی سن یار کھت سفینہ ام سی سہس سواری وچھو غلامی کیا گئی سہ تہ رود تابے دار نبی سن صحابس ام پت نیو سہن ام پت ترون مدینہ منور نزدیک فزنن تو انہو یو دانی کہ تان چھو ونان دبنس اے شیر ببرا چون شش ژٕ چھُکھ کینٛہہ تام باریک آوازِ منٛز ونان چون مقام چھُ بہٕ ونہٕ چٲنۍ شش چٲنۍ سلام چون حال ونہٕ بہٕ حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم مدینہ پاکس اندر یہ صحابہ کا مقام تھا یہ صحابہ کی عظمت تھی رسول کریم صلی اللہ علیہ وسلم ہمہ ساتہٕ ہٹس شیر آو دنہٕ کعبہ شریفس اندر نبی رحمت سن یار درٛاو صدیق اکبر درٛاو امہ پتہٕ تختلون رجلن ان یقول ربی اللہ اے مشرکو تہ کیا گو تھی سہ شہید یسن کرن اس ونان میون خدا چھ تہ انجام آسہ خطرناک اے یارو بیٚیہِ لٹہِ روٚٹکھ صدیق اکبر رضی اللہ بے ہوش کوٚرکھ گرٕ نیوٗکھ ییٚلہِ گرِ ہوش آس اتہِ دوٚپنکھ مےٚ ؤنۍ تو خبر محمد عربی علیہ السلام کتہِ چھُ مےٚ نِیو پننِس آقاہس نِش مےٚ نِیو پننِس یارس نِش مےٚ نِیو پننِس جِگرس نِش مےٚ ؤنِو مےٚ نِیو پننِس ایمانس نِش بہٕ ہسا وٕچھن گۄڈٕ حضرت رسول رحمت علیہ السلام ہجرت کٔر ہجرتس اندر سۭتۍ گارس منٛز سۭتۍ قبرِ اندر سۭتۍ آخرس اندر سۭتۍ نبی فرمو پرٛٮ۪تھ کٲنٛسہِ چھُ اکھ اکھ یار آسان اکھ اکھ خلیفہٕ آسان میون خلیفہٕ چھُ حضرت ابو بکر صدیق رضی اللہ فرمو پرٛٮ۪تھ کٲنٛسہِ صحابہٕ سٕنٛز عظمت پرٛزنٲیِو پنُن پنُن درجہِ دیُت برابر حضرت رسول رحمت علیہ السلامو صحابہ کہِ بعد اور یِم صحابن ہٕنٛز عظمت زٲنِو صحابن ہُنٛد مقام زٲنِو رب العالمین فرمان تی رب العالمین فرمان اولائک الذی نمتحن اللہ علی قلوبہم یِہِنٛد دِل پرٛزنٲے رب العالمین یِم پرکھٲیِن هو الذی انزل السکینۃ فی قلوب المؤمنین لیزدادوہم ایمانہم یِہِنٛدٮ۪ن دِلن پٮ۪ٹھ سکینت نٲزِل یِہِنٛدۍ ایمان آیہِ پرکھاونہٕ رۄب فرماوَن الذین آمنوا وتطمئن قلوبہم یِہِنٛدۍ دِل آیہِ پرکھاونہٕ پرٛزناونہٕ رومین سۭتۍ اوس آس بِن وٲیل سُنٛد نیٚچوٗ حشام بِن آس رضی اللہ دِلیری سۭتۍ لڑن لڑ شہید گوٚمُت امہِ پتہٕ ٲس لاش أکِس کوچس اندر تنگ گاٹی اندر ییٚلہِ مسلمان وٲتۍ یِہُنٛد بوے عمر ابنِل آس رضی اللہ آو اتہِ وٕچھِکھ لاش وٕچھُن بٲے سٕنٛز حشام بِن آس سٕنٛز لاش امہِ پیٚٹھۍ ٲسۍ نہٕ ہٮ۪کان پٔکِتھ بوے ووٚتھُکھ عمر ابنِل آس رضی اللہ دوٚپنکھ مسلمانو کیاہ چھِ وٕچھان
میانس بھائی سن لاش پیٹ کھسو اس ونکس اسلامس کفرس جنگ لاش آئی ٹکر ٹکر گئی لاش مسلمان کھت بوٹ ہیت امس حشام بن آس رضی اللہ سند لاش پیٹ اور تیر اپور رومین سیت کرک جنگ ام پت احمر امر ابن العاص پنس بھائی سن ٹکر تلن بہر من سمرائن ادا یم ٹکر دفن کرنے رضی اللہ عنہم وردو عنہ ذالک لمن خشی ربا مسلمانن ہنز عظمت مسلمانن یقین نبی رحمت علیہ السلام سن یار حوض کوثر پیٹ تھی دپا نصیبا کوثر کری جم مدر آب وچن خیر الورا با جملہ صحاب رسول رحمت علیہ السلام سن یار ضرورت چمہ کت ضرورت یم کت کہ گھو پرزنو صحابہ کہ بار عظمت یت مخصر وقت من کور مے سرسری نظر صحابہ کہ بار نس ات عظمس پہ عظمتس پہ مختلف وقتن من ونو تھی صحابہ کہ بار اکس اکس صحاب سن سیرت ہی انشاء اللہ وزی وزی وقت وقت فی صحاب یم تی نبی سن یار صلی اللہ علیہ وسلم آسن نبی سن یار آسن تمن سارن یارن ونو تہ برو کن وقتن فوقتن اللہ تعالیٰ کرن سانین دلن سن حال رت سن عظمت سنس عظمتس سنس ایمانس کرن اللہ تعالیٰ حفاظت سنس ایمانس کرن حفاظت سنس دین دنیا کرن کامیابی سان امواتن کرن مغفرت رب العالمینہ اسلامس دی فتح مسلمانن دی فتح کشمیرس من عالم اسلام کن مسلمانن کر یاری کل مسلمانن کر یاری لکٹن بڑن کر یاری ماجن بینن کر یاری یہ بوزن والن پردگارہ بوزنک ہدایت اور ام پت عمل ہن ہدایت ربا منگان چھ سان دلن پہ ترو رحم پردگارہ اس دی نمازن ہن توفیق قرآنک توفیق عظمت صحاب سمجھنک توفیق صحابہ کے بارن پرکھاون تو یون ایمان تو یون اسلام پرکھاونک دی توفیق رب العالمین منگان چھ یلنک ایمانس پہ راضی کرک اس تی راضی تھوک اس تی تم یار یاران رسول رحمت علیہ السلام راضی تھوک صحابہ کے بار راضی تھوک اولیاء کرام راضی تھوک بڑ بڑ بزرگانی دین راضی تھون محمد عربی علیہ السلام راضی روز تو میان پرسان خدایا کل عالمس کر یاری مسلمانن کر یاری امواتن یاری میانس مالس ماج مغفرت بوزن والن مغفرت وچن والن بوزن والن دن والن اسلام کن خادمن دین کن خادمن کر بڑ یاری یل نک تلز ایمان سان یہی اسلام سان یہی قرآن در زبان لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رضی اللہ عنہم ورضوا عنہ ذالک لمن خشی ربہ واخر الدعوانا ان الحمدللہ رب العالمین.